جلدی کر، کوئی سبزی شبزی شام جو کیتی وی، ہݨ اتنی لیٹ تھی ڳئی، کون پکیسی تیرے واسطے؟ میݙا ارادہ کینی، میݙے دل ہی پھردا پئے ہݨ شام دی بھاڄی واسطے۔ ݙیکھ سہی ٹائم کیا ہے، مغرب تھیا کھڑے۔ میں ہاں آپ پکیساں، توں فکر نہ کر۔ ہاں تے او کیا؟ اللہ دا بندہ، وسل ٹماٹر توں کھاسیں، پکیسوں کیا؟ مارکا ݙیہدے پئے، اتنی لیٹ آئے، لیٹ کر کے آئے، ہݨ آہدن سی آلو، ہݨ انہیں کوں اساں کیڑھے ٹائم میں پکیساں، میݙے اتے ظلم ہے یا کینی؟ اٹا ہݨ لویساں، بھاڄی ہݨ پکیساں، میں انتظار کیتے، میں آکھے پتے بھاڄی دا کشے انیندے نہیں انیندا، اٹا ایویں لو ٻہاں، فائدہ کینی۔ اٹا تاں کھاؤ ہا، روٹی تاں کھاؤ ہا۔ اے توں بچیسیں کیا؟ کیا مطلب؟ اے جیڑھی موٹی چھلڑ ہوندی ہے۔ پپنی نہ رووے، پپنی نہ رووے۔ ݙیکھ، میݙی چھلڑ ݙیکھی، میݙی ݙیکھی۔ میں اتنا نہ کپیساں۔ بڑی لگا سناک منتہا کوں۔ ٻال ہی روندے پئے، انہیں کوں شودیں کوں بھوک لڳی پئی ہے۔ ویسے کیتا کیا ہے وی، میکوں اے ݙس۔ 12 وڄے تیݙا کم ختم تھئے، اوں توں بعد توں کیا کیتے؟ 12 وڄے مشین خراب تھئی ہے، بلاکے والی مشین، میں 2 وڄے تک کم کرݨ رہ ڳیا۔ اچھا، اچھا۔ 2 توں بعد میں چھٹی کیتی، میں نماز پڑھی، نماز پڑھ کے پچھے ڳیا سبزی گھنݨ۔ اچھا۔ اڄ روٹی کائنی میں کھادی۔ نہیں ہلے۔ اچھا۔ اساں جیڑھے، میں گھر اچ کم کریندی ہاں، کوٹھے لپیندی ہاں، مٹیاں ڈھویندی ہاں، میں کݙیں ݙینہہ دی روٹی کائنی کھادی، توں کوئی اینجھا نواب ہی میں سارا ݙینہہ کم کریندا، بلاک بݨیندا میں، تیکوں پتے؟ 15 مݨ دی مشین ہے، اونکوں چھکیندا سارا ݙیہاڑ گھلیندا اونکوں۔ ہاں ہاں، ٹر ٹر نہ کر، ہتھ چنڳی طرح تے چلا، توں اینکوں ݙکر، میکوں ایندی تباہی نہ ݙے۔ سارا تے چھل رکھے وی، بچایا کیا ہے وی؟ ہݨ اوندے ݙکرے وی چنڳے کریں، ادھے تلے نہ سٹیں۔ اے کیا بچا پئے، ݙیکھو اے۔ اے خیر ہے، ہووے پیا، غریب دی نشانی ایہو ہے۔ ہاں، جلدی جلدی کر۔ اڄ بھاڄی میں ایں کولوں پکویساں۔ اے کوئی ݙکرے ہن، کوئی ݙنگریں کوں ݙیوݨن، بندیں کھاوݨن۔ کیویں؟ وݙے ہن؟ ہاں، تے سائز ݙیکھ انہیں دی۔ جیویں گوشت گھن کے آیا ہوویں، انہیں سٹݨے ہوون۔ میکوں ݙا پپن۔ پپنی شودی روندی رہ ڳئی ہے فیڈر واسطے۔ او ہݨ منگدی ٻیٹھی، او پئی میکوں فیڈر ݙیوو چا۔ لیکن گھر اچ چینی ہووے ہا تاں، توں کل ہی ٹک پئیں، اڄ تیں آکھے شام دا ونڄاں ولا۔ میݙا ہک سنگتی ہا، سنگتی اوں آکھے ٹک پئو رات کوں ٻٹاں مریسوں، کافی عرصے دا سنگتی ہا، میں اوندے کول ٹک پیاں۔ فجر اوں زبردست میکوں ناشتہ کروائے سی، اصلی سچا گھیو میکوں کھوائے سی۔ اڄ سارا ݙینہہ میں روٹی نہیں کھادی، او گھیو سویلے جیڑھا کھادے میں نا۔ اچھا۔ ایویں زبردست مزہ آ ڳئے۔ ہاں، توں تے پنجی کھڑا ہاویں ڈھڈ کوں لوسی۔ ولا تیں ٻالیں دا خیال تیکوں آیا کینی۔ ہیں؟ ہاں، کھاندئیں۔ میں آکھے، میں تے کھا کے آیا، تساں آخر کھادا ہوسی رکھا سکھا۔ اساں تاں اوہ رکھی کھادی ہے، تیں تے گھیو شیو دے چٹخارے مارے، تیں اے نہیں سوچیا جو چھوٹے چھوٹے ٻال ہن، انہیں کوں چلو کھواوݨ واسطے کوئی بھاڄی شاڄی دا کوئی انتظام کر ݙیواں، بعد وچ اپݨے دوستیاں نبھاواں، ایویں نا۔ تیکوں موقع نہیں ملیا۔ ہݨ مارکا بھاڄی پکیسوں، اوں توں بعد ایں کولوں میں لویساں اٹا، ایں کولوں پکویساں روٹی۔ اڄ میں کریساں ایندے حشراں۔ اے نہ آکھے اڄ توں بعد ولا توں وقتی آسیں۔ ہیں؟ میں آکھے اڄ توں بعد وقتی آسیں۔ کنے کوں مشین لوا۔ ہݨ تے سردیاں آ ڳئن، ݙینہہ چھوٹے تھی ڳئن، پھر تے ہݨ دیر تھی ویندے۔ ہاں تے میکوں ککڑیں دے اذان تھیندے پئے رہندن، آہدن، "اٹھی، اٹھی، میکوں روٹی پکا ݙے۔" پچھے میکوں کیوں عذاب ݙتی پئی؟ نہ، پپنی کیوں روندی پئی ہے میݙی؟ بھلا میکوں کیوں وقتی اٹھ ویندے؟ اے مرچاں نہ ݙکریں۔ منتہا کھاوݨی ہے بھاڄی۔ او کیویں کھاسی، معصوم ہے، شودی چھوٹی جئی ہے۔ توں تاں اپݨے چسکے واسطے ݙکر رکھسیں۔ ویسے اڄ تیکوں شام دی روٹی نہ ملے تاں کیا فرق پوسی؟ توں کیڑھا وت پتلا سکا ہیویں جو تیکوں فجر کوں چکر آسن۔ اچھا خاصا بھینس ہیویں، سم پوسیں کشے تھیوݨے تیکوں۔ اچھا مارکا ساݙے ہݨ سارے ݙکریج ڳئن وے آلو، مطلب میں چھل گھدے نے، ہݨ ایندے کم ہن۔ میکوں ݙیسو اجازت، میݙے ویڈیو کوں پسند کریسو، لائک کریسو، کمنٹ اور شیئر لازمی کریسو اور سپورٹ کریسو مارکا پلیز۔ اللہ حافظ۔